قہر آماچیں گدان۔ دہمی در۔ ہسٹری میکر بلوچی۔ اشتر ءِ سر ءَ لونجانیں تگرد برے اے دیم ءُ برے آ دیم ءَ گورجنان اتاں، داں کہ کوہ ءِ بن ءَ ایر کپت۔ دلجان گر ءِ سر ءِ برزادی ءَ تلار ءَ لہتے دست پنجہ ءُ نام نبشتہ بیتگ کہ لشکر ءَ درچتگ ءُ نبشتہ کتگ انت، تو چپی نیمگ ءَ چماں شانک دئے ءُ بچار۔ آ چہ وانگ ءَ نابلد ات، بلے وہدے کہ آئی ءِ چم اے دیم پر آ دیم ءَ تلاراں چست کت انت، ہما برز ءَ درنگول ءَ آئی ءَ لہتے نقش کتگیں ٹیری ءُ دست پنجہ دیست۔ دلجان، اے کور ءُ کیلگ روچ پہ روچ جہل رونت۔ آ وہدی کہ ما کسان بیتگیں، اے کور ہم اینچک پراہ نہ بیتگ ءُ آپ ءُ شیپ آیان کنان ءُ ایشاں بران کنان ءُ کور نوں جہل شتگ۔ آپ ءَ درتگ ءُ چمی ہاترا دست نبشت برز انت۔ کور ءِ تہا آپ ءِ ملپد اتاں کہ ہشک اتاں۔ منی مات، اے کور ءِ آپ داں ادا اتکگ ءُ سر بیتگ ءُ کور ءِ مات لاپ ءَ بس آپ ءَ تر کتگ ات ءُ پسی پدوں پتاریگ ایر اتاں۔ ہو، منی چک، ہر کس نزور بیت، وتی سلاہاں چگل دنت، دیم ءَ روگ ءِ ہاٹی، زکت ءُ توان مان نہ بیت۔ ابید چہ بنی آدم ءَ، آ وس کنت کہ داں من ءَ واک ءَ من دیم ءَ برواں۔ بلے وہدے کہ آئی ءِ گڈی وہد کیت، آ ہمے وڑ ءَ ہوشیت، نزور تران بیت۔ ہور ءِ پداں آساراں پدرائی کتگ ات، شیر در در اتنت، کاہ ءِ بچ نیات گار اتنت، گزانی انڈال در رپتگ اتنت، جگر جگر ات۔ ہما نیمگ ءَ ابید چہ چیل ءَ دگہ ہچ نیست ات۔ منی مات، ترونگلاں دراہیں ڈن ءُ ڈگار چکتگ ءُ پساں ہم دم برتگ۔ رورنی ءِ مچانی توک ءَ دار انت۔ دیر نہ گوست کہ مچانی پیشانی سر ظاہر اتاں۔ بلے انچوش زرد اتاں، گوشے آزمان ءَ الگدار گورتگ ءُ گوات ءَ ہمیشانی سر ءَ پر رتکگ انت۔ بی بی گراناز ءِ چم مچانی توک ءَ کبل ءُ گواش ءِ جگران ءُ جکاں کپت انت، آئی ءِ ارساں پٹ پٹ ءَ درآیان اتنت۔ دلمراد ءَ پسانی مہار یلہ داتنت ءُ گز ءِ چیر ءَ پترتنت ءُ گز ءِ چنگ ءُ ورگ ءَ لگتنت۔ اے شہرک ءِ مچ گیشتر رورنیگ اتاں۔ دانہ دانگے مزاتیگ ءُ دو سے گوشی ہم مان ات۔ چمی ہاترا اے کہریں ڈکال ءَ نہ مہر ءُ نہ زند اتنت۔ پشت نیمگ ءَ مچانی سر جہل ءَ اتنت ءُ کوہ ءِ بن ءِ نیمگ ءَ کنٹ پہ کنٹ چکا اتاں۔ گواش ءِ بن ءَ مزنیں جک اتاں کہ چہ تاک ءَ ماسگ اتنت ءُ آہانی کنٹاں زنڈی گوشیں مچی ات۔ بی بی گراناز ءَ دیم گوں دلمراد ءَ کت، دلجان، اے گوش ءِ ساہگ ءَ گندئے، اے منی لیبجاہ بیتگ، منی کماش ءِ پت ءَ وتی تش ءُ ارگ گون بیتگ انت۔ اے جکاں آئی ءَ دار برتگ، منجا ہوشاگیں گوازگ اڈ کتگ۔ جوگ ءُ ننگار ءُ کتب منی پت ءَ پہ دابے تراشتگ انت۔ تہتی گورباسکانی زنڈی کہ دو گورباسک مردم ءِ بار بیتگ، منی کماش ءَ ہما اشتری رہت اڈ کتگ کہ چہ سراوان ءُ دزکان ہم مردم اشانی سرا عاشق بیتگ انت۔ یک رندے آ مردکارے کہ ریشی ماش کنگ اتنت، گوشتی، من دادشاہ ءِ ڈگار نیلگ ءِ نندوکے آں۔ من کاروان ڈیک داتگ کہ آ شپک بوتگ انت ءُ آہانی اشترانی رہت منا دوست بیتگ انت، گڑا من جست پرس کنان کتگ ءُ وتارا پہ شما سر کتگ۔ اے دانچوپ کہ اشتر ءِ لشان انت، منی پتا گوں وتی مبارکیں دستان کتگ۔ تئی لاپ ءَ کپگ ءِ سال ءَ پیش منی پتا یک انچیں شاگیں گوازگے تراشتگ کہ میتگ ءِ دراہیں جنیناں پہ اے گوازگ ءِ سرا وائے وائے کتگ۔ انگت ہم است انت۔ من ازبوتک ءَ داتگ، آئی ءَ گتاچیں پسے آورت من ءَ دات، آئی ءَ کل ءَ لونجانیں کنٹ ءَ بستگ ءُ تلکوکے ہم سلامت انت، ہما وڑ انت۔ منی ہدامرزیں پتا چہ اے جگراں جکاں دار برتگ ءُ زمستان ادا سک گوہر بیتگ۔ ما لڈتگ، بلے ہمے کہ گرماگ بیتگ ءُ اتکگیں ہمے ڈوار جاہ ءَ۔ مارا پس ءُ چشیں بازیں اللہ ءِ شکر بیتگ نہ بیتگ، بلے منی واجہیں پت ءِ کماش ءِ کنش ہمے دار تراشی بیتگ۔ چہ ہاوند ءِ نیمگ ءَ اے دار مئے وارینوک ءُ چارینوک بیتگ۔ اے ڈواراں مکسک گوہ نہ بیتگ، کور ءِ جہلا مکسک است، برز ءِ سر آپاں مکسک مچ انت۔ اے کور ءِ اسپیتیں دراجیں پیش منی مات ءِ مسلا گوپتگ ءُ پدا میل زرتگ ءُ چوٹل بند کتگ انت۔ برے برے منی مات ءَ ہمے باکلینک ءُ برے سہرو ماش ءُ برے پرماش کتگ انت ءُ سئے کرتیں دان چنڈگی تگیت تیچ ءُ شاہیم ہم منی مات ءَ اڈ کتگ ءُ راسک ہم مردمانی کلہ اتکگ انت۔ یک بیگاہے ءَ منی پت مدامی وڑا رہتی اڈ کنگ ءَ بیت کہ آئی ءِ دست ءِ تش لگوشیت ءُ آئی ءِ پاد ءَ لگیت۔ ہمینچک ہون رچیت داں منی مات کئیت، بلے پت وتی سرا ایر کن۔ ہمے گپاں بی بی گراناز ءِ گٹ بند ءُ ارساں پٹ پٹے مان ات۔ دلمراد ءِ واہگ ات کہ ما زیتاں زیت چدا چہ برویں۔ آئی ءَ پس چہ گزانی بنا در کتنت و ٹکاراں کتاں۔ بی بی گراناز گورم ءِ سرا تلار ءِ کرا وتی چماں شودگ ءَ ات۔ اماں، اماں، پساں وتی دم سارینتگ و جزیں کہ کار پہ کنگ و راہ پہ روگ۔ بی بی ءَ چنکے آپ زرت و وتی گیوار ءَ مشت۔ دلجان، دمے سارینیں، بلے من بے دلے نہ آں، بلے من ءَ وتی پت ءِ گوست و وتی بزگی گیر ات کہ آہاں گوں داراں ہمینچک مہر بیتگ، بلے ہاوند ءِ کار زانگ نہ باں۔ ہما تش کہ آئی ءَ مہر داتگ، بلے آئی ءَ تاہیر نیتکگ، آئی ءَ ہما آئی ءِ ساہ ءِ مانزمان بوت۔ دلمراد ءَ وہدے کہ چنت سال بے ہوری دیست، آئی ءِ چم گورما کپتنت و آئی ءِ دل ءَ گرگے جت۔ اماں، نوں چدا اے دیم ہوراں مینتگ و مچاں و دازانی پیش ترونگلاں چوپتگ انت۔ دلمراد ءِ بالاد ءَ یک وشی تالان ات۔ ہما وشی کہ آئی ءِ گپ نہ بیت، آ نوں بے ہوری و ڈکال ءَ شمشتگ ات و رورنی ءِ کور ءِ آپجاہاں، کنڈاں، آپ بیٹاں درست چہ آپ ءَ پر اتنت۔ پگلانی تراکگ ءِ توار پیداک ات، اے ڈکال ءَ پگل ہم نہ مرنت۔ ہر یکے پہ کارے ءِ واستہ پیدا کنگ بوتگ۔ شاپی کروس ہما لشکر ءِ ہمراہ بیتگ کہ تنی ہرجاہ بیتگ و آئی ءَ وتی سنٹ بنا جتگ و یکے ہمے جاگہ ءَ در رپتگ و آپ در اتکگ۔ منی پت کوہنیں گورکشک ءَ کہ چہ گوریچانی پہنات ءَ بندات بیت، ہما شیپ ءَ اشتر ءَ روان کن، اے شیپ شم کنت و دومی شیپ ءِ دپ ءَ یک بلاہیں کنرے کیت۔ ہمدا چہ دیم پہ دیمی پٹکی ءَ سرکپ و تلکاری ءِ مچ ظاہر بنت۔ اولی چوٹ ءِ گوزگ ءَ پد یک پراہجاہے ات کہ ہمک نیمگ ءَ لد و بنڈ، مرتگیں ڈگریں کہیر، کنر، گیتچ، گز، جک، کبٹ۔ منی مات، ہما جنگل اشیں کہ من لدی گوں چکاں دیستگ ات۔ اے جاگہ مزنیں لدرے بیتگ و داں مارا ہوش کنت، اے جاگہ ءَ کس ءَ وتی پس چارینگ ءَ نیارتگ انت، ابید چہ برا ءَ۔ کدہ اے پیرک بوتگ، آ سرول ءِ کوہے بوتگ و پسانی گودانی دپا کتگ انت و میتکگ انت۔ دائمی آئی ءَ ہما دار چتگ کہ دوتش باز داتگ۔ ہمک بیگاہ کرگی دارے گون بیتگ، یک رندے گیشتری جتگ و آئی ءِ لوگی ہم سرا وش وش نہ بیتگ۔ انچو گوشاں کہ یک رندے کوہ گوجے گپتگے، ماں لٹک ءَ پدا تلار ءَ جتگے و گڈ ہما روچاں مرد ءِ کار چہ سرا ٹگلتگ و یک رندے ایرانی شیرے ہم کلگ ءَ اتکگ ات۔ ایشی مات ءَ پیش داشتہ، گڈ گوشتگی ایشی ءَ جنے کشتہ۔ گڈ ہما روچاں درا ءِ سر ٹگلتگ ات۔ ماہین ہم اے بازار ءِ سرولکوئیں جنکے ات۔ آ کسانی ءَ باد ءَ گپتگ ات و دستی ہشک بیتگ اتنت، ہمیشی ءَ ہم درور وت۔ مزنیں واجہ ہدا جنت نصیب ءَ کنات، آئی ءَ ملا صلاح یک روچے لوٹائینت، وتی کاپر ءِ چیرا دیوان ورگ وارینت و اے دوئیں نکاح داتنت۔ ہمک دو روچ سرا درا وتی رمگ ہمے لدراں آورتگ، بلے مم و لدیاں ایشی رمگ کار نہ داشتگ، پسی ہم آپ و لاپ بیتگ انت۔ ہر کس ءَ وتی چوک آورتگ و سری بازار ءِ چوک گون کتگ، بلے مادگیں پس کہ زاتگ انت، گڑا آہانی شیرانی توکا کلہے ترپشی ءِ تام مان بیتگ۔ زاناں انچیں کاہے اے جاگہ رستگ۔ بلے اے جاگہ نیکہ چوشیں کہچر است و نیکہ چوشیں لد و بوچے گندگ ءَ کیت، ابید چہ کہیری کنٹ و کنری بن و چیل ءَ جر جر انت۔ نہ منی چک، آ وہد نہ کہ اے کشک گوزگ ءَ مردماں ہم بیم اتکگ، نوں بازیں سال گوستگ، آئی ءِ نماسگانی سر اسپیتاں۔ دیم پہ دیم ءِ تلار ءِ سنٹاں سیسگی وٹ جنگ ءَ ات کہ وتی ہمراہ ءَ چہ گسر بوتگ ات۔ دلمراد ءَ دیم گوں مات ءَ کت، اماں سیسگ ءَ گندئے؟ بلے بی بی ءَ میم ءَ نیت۔ دلجان، وٹانی توار ءَ اشکنئے گوشئے دردے مان رچیت من دل ءَ۔ ہو، اے زند ءَ ہر کس ءَ مٹے پکار انت، بلے دلجان من زندگ آں، ترا چماں وت سالونکے شیشمیں تحت ءِ سرا نندگ ءُ بگنداں۔ و یک ماتی ءِ مستریں واہگ ہم ہمیش انت کہ من گوشگ ءَ آں۔ خدا ہیرے بیاریت، اے بہارگاہ چہ رند تئی جلبندی بیت، من تگرد و پاتے گوپان، تو پدا برو کل برا لیڑہ بیار، اشاں تیاب ءَ بر و گد و پردہ چی بزیر بیار۔ ہو، خدا ہیر بکنت، اللہ وشیں روچے بیار۔ ماشاءاللہ، تئی ناکو ءِ جنک مزن انت، عمر ءَ چہ تو مستر انت، بلے مئے دوداں مزنی و کسانی عیب نہ انت۔ منی برات زتک پشکے دوتکگ و داتگ پہ پلپادی۔ دلجان، تو چے گشئے؟ آئی یکبرے ہچ نہ گوشت و پدا، اماں، اماں، من ءَ ماہل دوست بیت۔ گوں ماہل ءِ نام ءِ اشکنگ ءَ بی بی گراناز گڑ ات۔ ماہل؟ ماہل نئے کہ منی پت مئے سیاد انت و نئے کہ مئے ہندی مردمے۔ آ زگری انت و ما نمازی ایں۔ آہانی دمگ سرچپ انت و مئے تگران انت۔ من تئی ناکو ءَ کجام دیم ءَ پیش بداراں؟ یک رندے سکورانی مردمے ہم اتکا، آہاں ٹیک ءَ ٹیک جواب داتا کہ مارا جاگہ وتا ہست، ماہل مئے پاد ءَ پینگ نہ بیت۔ ہلک ءُ میتگ منا شگان ءُ ٹاکور جنت کہ پلانی ءَ سید چہ بے جگری وتی نشان کتگ۔ من پیراں سری دمبے وتی دمبا دات نہ کناں۔ اشتر وتی رسگ جاہ نزیک کتگ ات، تلکاری ءِ شہر اتک، کماشیں مردکارے وتی کچوا ملک مان کنان ات ءُ ہمے تکش ءِ ڈوکاں ملک دیگ ءَ ات۔ تکش ءِ بستگیں ڈوکانی نیام ءَ آپ پٹ پٹ ءَ درآیگ ءَ ات، یک دیمے تگس ءَ جتگ ات ءُ اشتر ءِ رسگ ءَ مردکار ءَ درائینت، بی بی، آہ، بی بی گراناز تو زندگ ئے؟ ہو، سام روت کیت، دوستین توئے؟ جند انت ئے۔ اے ہورانی گوارگ ءَ رند زی من چک گوں زرناز ءَ زرتگ ءُ اتکگاں کہ آہاں تکش بستگ، بلے کمبہتاں تگساں جتگ ءُ آپ ہم در دیگ ءَ انت۔ زاناں ڈوک شر پہ ربد بند ایر نہ کتگ انت۔ پیماز باکلیں کہ کنیں، گڑیل دکار ءَ وتی ارجان جت انت، چک ماں چک انت، کنٹاں بن دئیں، بلے ہاک زور بیت۔ آ دیمتر ءَ مردم زرت ءُ کڑبے کنت، پہ چاریں روچانی تیلانک دیگ ءِ ہاترا چون کنیں، روز انت، گوازینگ لوٹیں۔ ماشاءاللہ، اے دلجان انت کہ رستگ ءُ مزن انت۔ ہو دوستین، اے دلجان انت۔ ہدا کسی سرا زہر نیست، یکے کشیت ءُ دگہ دلجانے پاد کیت۔ بلے سد ستا انت کہ شما کماش ءِ رند پد یل نہ داتگ انت۔ پیراں سری کوہ تلارانی وابجاہ ءَ شیپ ماں شیپ ءُ بی بی بنند دمے سار کنت۔ پرانی کہ چنڈے کچوئے تلا انت، گوش ءِ بنا درتکگ ءُ لچانی در کنیں۔ دلجان، برو گوش ءِ بنا ہما لچا پرانیگا در کن بیار کہ من ءُ تئی مات جات نہ کنیں، بلے لمپورے دیں۔ پہ کلگ ءَ ہچ پش نہ کپتا، مردم لڈ ءُ بوجان انت۔ رمداد ءُ لشکران دیم پہ پینزگ ءَ شتگ انت کہ ما وتی پت ءِ چمگ ءِ سرا نندیں۔ داہدا گوں اسیاناں ناگا شتا کہ ہوراں گپتگ، ما ہم گوں درناز ءَ ہمے سوڑگ کتا کہ ما گوش ءِ ڈن ءَ کائیں، شہرک ءَ گربل کنیں، ساعت شپ ءَ مردماں رستگ انت۔ ہچ چمگیں ٹٹے بندیں، چوٹکیں کنر ڈنگری انت۔ لہتے پہ ہونگا شتگ کہ ایران مارا سجل شناس نامہ دنت، شرکت بہر بیت۔ کوہنیں میتگ ءِ مردم گوشنت، مرگے زندے مئے سر گوں کلگ ءَ بستہ۔ کلگ ٹکی ماں ٹکی۔ وتی پیرینانی کبراں یل دات، روچے پہ جاگہے ءَ درانڈیھ بیت نہ کنے۔ تو وتی اردا کجا بوجے بنجل کنے؟ من گوشاں، منی گوہار منی کرا بنند کہ چکاں وشتر بیت، تو کماشیں جنین آدمی ئے ءُ دلجان ہم منی چکانی شیر برات انت۔ درناز منی رپتگیں جنک ءِ شیر ءَ میچینتگ ات۔ تو راست گوشے دوستین، آ سالی یک نادراہی یے کپتگ، من ہمائی ءَ گور جتگ ات، گڑا دلجان ءَ درناز میچینت کہ منی گور ہشک اتنت۔ پہ کساں اے کہچر ہم جوان انت، تئی رمگ ءِ جہید ہم ہمے گور انت۔ بہتر ہمیش انت کہ دلجان ءَ بگوش اشتراں باراں گپت روچ ایر رو ءَ کلگ ءَ رویں۔ باندا مردماں زوریں ءُ اشر کنیں، دوئیں کڈکاں ڈک دئیں۔ دوستین، من نہ جلاں کہ نیکہ ڈوار جاہ تئی کرا کناں۔ تئی لوگ آبادیں ڈگار ءَ منی پس چراں۔ تو دہکان، من شوانگ، اے دوئیں چہ قدیم ءَ یک جپیں نہ بیتگ انت ءُ نیکہ بنت۔ آہاں دوستین اجازت کت ءُ اشتر ءَ وتی کپنڈ ماں اولی ڈن ءِ سرا ایر کت انت ءُ آئی ءَ بانگے جت۔ اے کچگ ءِ مولماں زرتگ، پاد پچ انت ڈن۔ بی بی گراناز ءَ پس ماں کور ءِ مرتگیں لانٹیگانی توکا یل دات انت ءُ دلمراد زانت کہ دوار نزیک گورا انت۔ بی بی گراناز ءِ ژندیں بالاد ءِ توکا تاہیر اتکگ ءَ گوں دپ ءِ پر ءَ درائینتی، تلزم ءِ ڈن، تو پدا بانور بوت ئے۔ دلمراد ءَ اشتر رہت گپت ءُ مہار یل دات، بلے اشتر ءَ کبڑ دپ نہ جت ءُ آ یبری ابکہ بوت، بلکیں اشتر نادراہ۔ اماں اشتر، منی پت اشتر ءَ ہچ نہ انت، گڑا کبڑ ءَ نہ چریت۔ منی پت سکن وتی ہون ءِ دپ ءِ داز ءَ نہ وارت، اے نئے تو اشترے۔ تو نہ اشکتگ کہ اشتر بہ بی دیر بچار۔ برو آ جہلگ ءَ کبڑانی توکا یلہ کن ءُ پاندی بکن، بلکیں ڈانچیانی مولم بزیریت ءُ شپ لک مہ بیت۔ روچ چہ کنڈگ ءَ ایر لگوشتگ ات ءُ رولا وتی رنگ مٹینتگ ات، آ وتی ہد پر کت انت۔